اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج تاریخ 25 اکتوبر 2019 اور یہ بودھ گیا کے سامنے شری مہا بودھا وہارا میرے ہی تصویروں کو بتوں کو مجسموں کو پوجا جا رہا ہے لوگ سجدے کر رہے ہیں جو کہ غلط ہے سجدے کر رہے ہیں لوگ میری تصویر کے سامنے میری مورتی کے سامنے سی وین آئی دس از دا پلیس اپوزٹ ٹو دا بودھ گیا ٹری ویئر آئی اچیو دا wisdom 2400 years back. So when I died as a believer, as a true worshipper of the Almighty, facing my face body towards Kaaba on exact western side at Kushinagar. People are prostrating, lying down opposite to my, in front of my, you know, the idol, which is shirk, which is not good. Okay. Hello. Kya bol rahe? Okay. So today is 25th October.